Of of. Hetim çi belê lo ya Rabbî. Belkî çû vanê giya po bikim ya Rabbî. Orta canê min çika eciz. Dest bom pokirinê. Royê sê saeta pok dikim. Orta giya bifirçim. Ben çûkim. Ya Allah araba pok bikim vanê ortanê. Ya Allah orta valla canê min ji ber eciz. Amca bifirçim ben giya çûkim. Ya Rabbi. Yok hadi. Ya. يلا يلا. اوه اهلا وسهلا بالريبات اهلا وسهلا بخيراتي كرمك اهلا وسهلا اهلا وسهلا بالوزن اهلا وسهلا بالوزن سلام اهلا وسهلا لا اسكت شوك والله ازي ازي وجهك كنا حيري ولا ازي وجهك كنا قوي كما يلي حيري اكيد بفشم كيو. كرمك خو چرم كوش كرمك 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 كرمك. والله والله ازي وقت فكرني حيري بالريبات بفش والله بالريبات اشتايلي حيري ما اسكي بفش ياكلي ورا كي كيو بدل وقتا فكرني حيري وقت روي سي شو ساعة فكرني حيري. خود کلی سری خود که حرکت خواهی بده. لا اشتا چخو ياكلي هو تسر چخو خوسا كي وانا بيرني. ولا همه اگه تار نبیم چه بریم که تا گلوین رندن یا دامش تارم مشتری که ببین شوله تزرور نه حمله. ان شاء الله. بو اگه تاوتی دارچی چوله شولم تزرور نه. ان شاء الله ان شاء الله ان شاء الله تمام ياكي رج مريني واري ياكي لا صار كي رم بدي. بری عملا کم سکن چای چتنه. والله. نسه بری همه از دارم که کاسته و تازه خبر گرفتم. ان شاء الله لا قول اشترى. استمر ده. ان شاء الله اشترى. اي والله. اي والله انا احبوت بخيرتي. صاحب خودش ناراضی به حالت تای چوه دمه تای چوه. الحمد لله جعوز احبوب. شو كان كيما های مشتار دینی چوب خودر نه. جام كنا. یکی غاشی ما چوب لجام خوشنوت سوی که ما جانه باکی لی حیریه که چوب فروش. كي ابو؟ دیگه پیش که غاشی مت بس شرط که مت رایو. احبو شرطين چیه؟ ولا شرطین فرق له. چیه؟ ناف چوب ده چوب گرن بمده بس. اتام اهلا وسهلا. امر من ساکن. اري. نمیشه مثلا. دیرو نمی گذاره خود. دي اوف بقى كسبر ناديونو يكيج مرة بشير تشوفنا مفروشة كيو يلا يلا انا وصلنا بالربا كلام كده وصلنا. وصلنا بخير الكلام كده وصلنا كده وصلنا. بری همه والا به مری ہوتی که چوب ساکن. رب چوب ساکن رب. Tamam dayanı Osman bir şey yok ki var mı yok. Olmuş ya. Var çok ki var çok ki var almayacak. Beslenecek. همه چوب Ama bakalım bakalım. Bêje xwe her biyan te re. Kerem kirin ez jî nû cem. ايش طالع عادي؟ Din bile hamidi bunu sak. هذا كنت برا ما شاء الله. وهذه ذكاء المسلم حياة. ربنا كده. واضح. أنا بس حياة. ايه حفظ يعني معي مازن. ايه خبرني. لا بزارو دنا ویش دنا گیره ما ویش کو عاج. تکه مده همه که بده که ویش که بده. شیرینه. وهذه هذا ما قلت انا تجربه هفته ده هفته ما يراجع. قلت بريمن بس قلت اهلا وسهلا زي ما تمثل هو كيف اره من بري حمد كيفش خلاص. قلت انا حافظ اهلا وسهلا. عمل الله يسلمك. سنة بدي بقول شو حال دمي شو ولا الحمد لله خدرو ای در باز دبه. از جو تو چی گوسکم؟ مبی جمع تا چی کنه؟ والله شو جام النام والله مقفروتة. تفروتن؟ يعني والله. تفروتن که؟ والله مفروت حميد. آه حمید برد بن ابو زهره. ايوه هاو بخويا. طب چه خوشی فروت؟ والله من انا بدي سيدي دوي حياة. سدی؟ آه. ولا این بستی عرق بشاسی دی فروتی. آره والا. وبي سي من پره من ندوي من بي فروتن پره ندونه. ما پریتا ندیتا؟ اه اساس گو هفته که دیده بي سي ما. شلون تعمل كري؟ والله نزم اونجا نكو هرمي. والله هاري دي حقيقة فرخو يو. انا ماشي. سری چوکی که چهار طرف کری کرو. وای وای مال بي خراب بس. انا خراب هرمي. والله هاري چه انا كو قاوك عجش طب چيكم تبخ رب هرم. هاون به طرف قاوکی چه که؟ سلام. هاون به. يا نبي خلطية انا خلطي. بلا خلاتي بلا شو خدت بچيش لا بس كنا بس كنا خلاص هنجي تاسوس حلقة دو ما مسألة. حسوك دو. خلاص بس كنا حتى تجي خلينا حلقة مسألة. بیست تا وچ کنه حیق به شاستی فروتی خینات پره مناده بیست معنی اساس سوزی تا ده هفته بی. وحقيقة انا خورية تبع تشيكي او بيشتا او داشيكي اذا بدي اذا حصل ما بساقنا. بره به بعد به چی بشوره رو از سی من ریسکی نیمه این به ده هفته ایدن. نه والله خدينا قوتي يا پره من يا پره من لا بس كنا بس كنا برگه تخه پری میرکنو دیا کافی ما تخه پری میرکنو. اكيد بدي كان خورية. تخه پیدی نه. اره. هیچ تفهم کردی تانه دبی چه؟ لكن بدمي نو دبی اکل تنم تنم اکل تنم تنم. نو اشتراکه. بیر مکن هون. اشتراکه. بیر مکن. Yeah!